Alo. Ede ana ko broki bare te da swara. Tamam ماشي يلا باي باي. Birin birin derbas be. Selam aleyküm. Selam. عليكم جيم من خدي تاع خدي خدي. Nera? ده والله عسكري مش معايا. Tamam. بس بيج داخل في دقيقة حتاتم. İlahi fendikim ne doktorlar? لو ايه هو جنب بس درمون كرمو بيني. Dermuni kırmı. Hadi. Tamam de be. يلا tamam ben şey içeyim. Tamam de. يلا. Defter kalem yok bu. Zaten tezon yazmıştı. Tamam de be. لو از دكتور لو قال لي فعملوكم لو درموني كرمو ودا ولا من يقدر أكثر اللي أنا فيني أيوة بلا ولا بدك تام بلا ولا بدك belki de خس بدون مجدد Biri biri darmaz mı? Selam aleyküm doktor. عليكم السلام. بخير دكتور. سلام دكتور. بری خالتی دارد چی؟ ولا doktor bir hafta bir aleyküm darbu dar. اگه قربان دارد جا منه از نگشتار یازکن درمونی کرمو از بهترم در سیدانی درمونی کرمو تر. Valla. تمام mı? Tamam doktor de درمونی کرمو. من بری خالتی. Tamam doktor. دکانه همه. Saat hoş. ایتاجی خوش. بریم بریم درباز بر. السلام عليكم دكتور. علیکم سلام. درباز بخورید درباز. درباز بخورید درباز. بریم کرم. بریم خالتی کرم که دردی تا چیه؟ ولا تختر بدي سيرونك لكن بدي عشان افتح دم. تبی سیرونه نه تو حالی ده؟ يعني والله. ای تمام اشتر درمان که ازکن در حد ببه. لو تختر افشتل درمونتك كم دلو. والله قربان هف درمانا هم بجا خودش چکره من نام لیک کری درمونی کرمان از این نکاش تر وزکن تر سیدالی بر تمام من؟ هم قربان تکانه آره هر وی سیدالی بی درمونی تر اي والله دكتور خدوك اخبار ترى خودش تاج روزی به بكرة تبقى دكتور كي معك انا عجلة ربي درموني بكره باقي في ذاك المكان. لو جوقی زیگو نکتو لو هر یک داره ایده درمونی کرما دادم بله وانا متش في اختراعي فعمل انا ناوم کنم هم که کدوم بریم بریم درواز به السلام عليكم دكتور. yok ستور bu دستی پیش گیا bu درواز به درواز به خالتی بریم بریم خالتی درواز به اوه في ماشي ولا کرم دارم بریم خالتی دردی که چیه بریم مرا خبر دادن وانا اسباب دروزك عندي مسلاف في مسلكي. دیدش بیه عليه ولا لو هی هی لو افوتی دستی که نشکیه لو که چه درمونی ویدو دكتور دكتور ها الدرموني ما ولد في مسلكية كنت درموني ما ده. تمام قربان از اونو باش تر خبر دار درمونی تایجا منه دكتور چیزی درمونی کرما فينا. تاگو چیشی درمونی کرماف دستی منه اینا قربان موکر نده تا دو بده که چول کشه سر داره وي دكتور ساعات انا اخد شو دكتور وای جوقی وینا کفه لو به دستی ویانا شیگه نش که وای که چوبو اما سر خود شیگه وینا کفه قندر کرکیه آخ آخ Bu takhir. لو زینگو لو ترگه درگه اشتمه لو منه تا کتا بدارندم Bu خير çaya. لو مویکی رو بود تو زانه بوچه Bu çay. و رو بو کمی تا دارم تا کشی سر داره Metar bu dermoni kırma biladi. Bas metar ragu bida şikidi. بس که اشتار مسئله خبر دماله Bu mesele haber verdi. Bir ses anla bu tadribı kardeş o değil la. Kara bir dakara. Ne ta hotule. Çamil dakar be. همزاد خوب در که من هم منتم کتا گذراندن و هم بیلو معکس. Lete hotulê. Bes pir ne ji min dermonî kirmo deyê bila. Me got dermonî kirmo bê bila bes neyê deşikî. Cokê te neket û me got pênc deqal bidekê be te dilê xero kir. Neheme. Bes pir ne dermonî kirmo deyê bila ji min.